نحن بالعربي بنقول طلع على لساني شعر وأنا أحكي، كناية عن الملل من كثرة الحديث حول نفس الموضوع أو نفس الفكرة. بس يا ترى باللغة التركية كيف بنحكيها طلع على لساني شعر؟ شوف بسيط باستخدام هذا المصطلح dilinde tüy bitmek. Dilinde tüy bitmek. Dilinde tüy bitmek. Fazo. يعني حرفيا أن تنمو ريشة في لسان شخص ما. كأن نقول مثلا size söyleye söyleye dilimde tüy bitti. Size söyleye söyleye söyledim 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 dilimde tüy bitti. يعني طلع على لساني شعر وأنا أحكي معكم. أما يا فايدة وش مثال آخر bu havada şemsiyeni unutma demekten dilim de tüy bitmişti. Bu havada şemsiyeni unutma demekten dilim de tüy bitmişti. Yani طلع لساني شعر وأنا أحكي لك لا تنسى شمسيتك بهذا الجو مطر بس عبث إلا تنساها. Bu kadar arkadaşlarım. ما تنسوا تعطوني رأيكم بمصطلح اليوم وتعملوا تاج لحدا حابين تحكوله نفس العبارة. هو الشكل.